گلیں چاروکاں، ما اے وہدا ہستیں ملا فاضل چوک ءَ اوشتاتگیں کہ ملا فاضل چوک ءَ ادا ملا فاضل چوک کم کہ ملا فاضل ڈیم زیادہ گوشگ بی کہ ادا ہر وہدا ترمپے آپ کیت کہ ڈیم ءِ شکل ہستیں اختیار کاں اور ادا ہستیں باقاعدہ یک ڈیمے بنی۔ اے حوالہ گوستگیں 24 ساعت ءَ کہ گوادر ءَ ترندیں ہورے ہم کاسنے نہ بیتا، بلے آ کہ بگو کہ ترمپ بیتا یا شنزے بیتا، اے شنزا ہستیں آپ ءَ ہمے پوزیشن کتا کہ گوادر ءِ گیشتریں علاقہ کہ انت ملا فاضل چوک، دشتی مارکیٹ، جنت بازار، ایئرپورٹ روڈ و مختلفیں ہستیں روڈ و دمگ ہستاں، آ بالکل آپ ءِ تہا آیاں اور بلکہ بازیں ہند و دمگاں ٹی ٹی سی کالونی و ایندگہ ہندانی تہا آپ ہستیں مردمانی لوگانی تہا ہم داخل بیتا۔ تو آپ ءَ ہمچو کہ ہور ءِ بند کنگا چہ رند ادا ہستیں بلدیہ گوادر کہ ہستیں آئی ءَ آپ ءِ کشگ ءِ واسطہ ہستیں وتی مردم لگائینتگاں کہ آ مردم مرچی آپ ءَ کشگ ءَ کہ واٹر باؤزر و ڈی واٹرنگ مشینانی ذریعہ ءَ آپ ءِ کشگ ءِ کوشش بیگ ءَ و اے وہدا آئی ءِ کمک و مدد ءَ آرمی ءِ ہم جوان ہستاں۔ دومی نیمگا گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ ورنا بھی ہستیں، ہمے آپ ءِ کشگ ءِ کوشش ءَ، بلے افسوس ءِ گپ اش کہ ادا نکاسی ءِ آپ ءِ واسطہ کہ ارباں روپیہ خرچ کنگ بیتا، بلے آ نظام ہستیں یک ناکارہ نظامے جوڑ کنگ بیتا و دومی نیمگا گوادر ءِ بڈینگ ءِ تہا ادے گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ ہم یک مزنیں دستے اور گوادر پورٹ اتھارٹی ءِ ہم یک مزنیں دستے کہ یک نیمگے ایکسپریس وے کہ جوڑ کتا کہ اودا ہستیں آپ ءِ نکاسی ءِ واسطہ، آپ ءِ کشگ ءِ واسطہ راہ و دگ پچ کنگ نہ بیتگاں، تو دومی نیمگا ہستیں میرین ڈرائیو کہ جوڑ کنگ بیتا، اودا ہم آپ ءِ راہ و ہستیں گیس و اڈ کنگ نہ بیتگاں، کہ راہ اڈ کنگ نہ بیتگاں کہ ہور ءِ آپ ءِ بیت کہ وہدا ہم چو ہورے کہ اتکا اے آپ دریا ءَ شتا۔ تو اے حوالہ ہم مئے کرا اے وہدا ساڑی انت بلدیہ گوادر ءِ چیف آفیسر واجہ افضل صاحب، بیا جست کنیں افضل شہزادگ صاحب ءَ کہ آیانی اقدامات چی آں، اے آپ کشگ ءِ واسطہ چے کنگا آں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ واقعی زیکتانی ہور بیگ ایں، دوشی ہم ہور بیتا، انگر بھی جمبر سرا ایں۔ مئے کوشش ہمیش کہ ما اے ہمے کمرشل ایریا ادا فوکس کتا کہ ادا جلد از جلد ادا لاکھوں کروڑوں روپیہ مردمانی کاروبار ایں۔ اے جلد از جلد اے آپ کشگ بہ بیت تاکہ مردمانی مئے کاروبار چیزے متاثر مہ باں۔ دومی نیمگا دشتی ایریا ہم جنریٹر لگتے ہیں کہ اودا ہم کار ہیں، واٹر باؤزر ہیں، اودا کیمپ نیما لگتا، مئے اودا ہم کار ہیں۔ باقی مختلف جاگہ ہم جنریٹر داتگاں، اودا کار بیگ ہیں، اودا ہما کہ کونسلر ہستاں، دگہ ہما کہ علاقے معتبریں مردم ہستاں، آ علاقے مختلف جاگہ کار کنگا ہیں، وتی مئے جنریٹر داتگاں، ہمودا وتی کاروائی کنگا ہیں۔ مارا درائیں شو سرپد ہے کہ ملا فاضل چوک ہما کہ استیں کاروباری مرکز ہے، ادا ہزاروں تعداد ءَ مردم روزگار ءَ منسلک آں، بلے بدقسمتی ایش ایں کہ ما اے ہور ءَ چہ ساری، انچو کہ حال بیتا ہور ءَ، ہور ءَ چہ ساری ادا جو جی ڈی اے جو سیوریج لین ہے، آ 3 روچ ساری ءَ چہ بند ایں۔ بجائے ایشی ءَ کہ سیوریج لین اور ڈرین کہ استیں آپ ءَ بکشاں، تو سیوریج لین ءَ چہ 3 روچ ساری ءَ ادا چشمہ جاری بیتا و آ ما اطلاع ہم داتگاں۔ جی ڈی اے اطلاع ہم داتا کہ شمئے سیوریج سسٹم بند ایں، بلے آیاں وتی سیوریج سسٹم پچ نہ کتا۔ پدا ہور بیتا، مرچی دومی روچیں ہور ایں اور آ کہ صورتحال اش ایں کہ ادا ہستیں ملا فاضل چوک یک ہستیں یک جھیلی منظر پیش کنگ ءَ ایں اور ادا ہزارانی تعداد ءَ مردم روزگار ءَ گوں منسلک آں، تو آیاں یکے و اش ایں کہ ای مردمانی روزگار متاثر کتا۔ اور دومی کہ اے منصوبہ سرا 1 کروڑ 20 لاکھ، 120 کروڑ کہ استیں اے منصوبہ سرا خرچ بیتا، گوستگیں حکومت داتگاں، تو بجائے اے آپ کہ استیں دا موشتی، لیکن اے مزید کہ استیں سجیں علاقہانی آپ ادا جمع کنگیں اور ڈرین کہ استیں جی ڈی اے سیوریج لین اور ڈرین لین دوئیں یعنی ناکام آں۔ اور لوٹی ایو کہ ہما انجینئراں کہ اے ڈیزائن کتا، پلاننگ کتا، آیاں اے وقت آیگ لوٹی ملا فاضل چوکا اے جھیل ءَ چارگ لوٹی تاکہ آیانی غلطیں منصوبہ ءَ تاکہ آ سرپد باں۔ دومی ما شاباشی دئیں بلدیہ گوادر ءَ، پاک آرمی ءَ، پاک فوج ءَ کہ آ اے وقت ءَ کہ استیں آیاں گوں مردماں گوں ہمکوپگاں و آپ ءَ کشگ ءَ آں۔ بلے جی ڈی اے ہما ادارہ کہ آئی ءَ ڈیزائن کتا، مرچی ما ادا ڈی سی کہ استیں یک مردمے ہم نہ گندیں جی ڈی اے کہ آ ادا بہ اے مردمانی حال ءَ بگے۔ افسوسناکیں عمل ہمیش انت کہ گوادر ءَ کہ مدام یک ترمپے آپ رچی، بلے گوادر آپ ءِ توکا کئیت۔ ادا ہما کہ ناقصیں یک منصوبہ بندی کنگ بیتا، گوادر ءَ را کہ ما ترقی یافتہ یک شہرے جوڑ کنیں، بلے ترقی یافتہ جاگہ کہ ادا ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءِ نیمگا چہ آئی ءَ است، ما ہمے گوشاں کہ ڈیزاسٹر کہ آئی ءِ غلط منصوبہ بندی ءِ وجہ چہ مرچی گوادر آپ ءِ چیر ایں۔ تو تو ایشی ءَ را باید اش انت کہ اے ادارہ وتی منصوبہ بندیانی سرا است نظر ثانی بکناں، ادا کہ است کنسلٹنٹ کہ چہ لاہور و ایندگہ شہر ءَ اڈ کنگ بہ آیاں پابند بکناں کہ آ ہما فزیبلٹی رپورٹ ءَ یا آ چیزا بنائیناں، آ است گراؤنڈ ءَ بیایاں بہ بنائیناں، لاہور ءَ بنندگ و آئی ءَ را جوڑ مکناں۔